که انشالله که به اون واقعیتش انشالله یه روز ببینم که تیم اول تبریزه، تیم دوم تبریز، رده سوم هم تیم تبریز. Yaşasın Azərbaycan, yaşasın maşın, yaşasın traktör, yaşasın gösteriş, yaşasın bu millet. چیزه مال ماشین سازیه واسه هواداراست. شما داری پول میگیری؟ نه بابا تخمه فروختم. تخمه فروخت. اینا واسه فروش نیست. فقط همینجوری رایگان هدیه میدی؟ نه واسه الان دوستمون الان مگه تخم بخریم پرچممون میدی؟ پرچم اگه تخمه هم نخرید به شما میدم. بفرمایید. دوستان خوش gəlibsiz kullan hamımız. Yaşasın maşın, yaşasın traktör, yaşasın gösteriş. الان شما تراکتوری یا ماشین سازی؟ امروز فرق نمیکنه. ما ترکا میگیم آذربایجان تیملره فرق elemez yerlere. انشالله این بازی رو میبریم میایم تو لیگ برتر. ماشین سازی یا تراکتوری؟ من ماشین سازی و تراکتور دوتاشون هم دوست دارم. همه تیم‌های آذربایجان فرق نمی‌کنه. خیلی خوشحالم که بعد از 100 سال انتظار تونستیم یه بار دیگه آذربایجان رو خوشحال کنیم. بازی خیلی بازی خوب بود، به دل چسبیدیم بازی، جزئی از اون بازی‌های بود که به دل مردم آذربایجان نشستیم بازی. دیگه امروز اونو دیگه به معرض نمایش گذاشتن که واقعا تبریزin timləri فرق eləməz rəhləri. اینو دیگه همشون اصلا فرق نکنه. همشون تراکتوری و گسترشی و همه اومده بودن. خدا را شکر من خودم تو اون سال بودم و دینمو به این تیم ادا کردم. yaşasın آذربایجان، yaşasın ماشین. که انشالله که به اون واقعیتش انشالله یه روز ببینم که تیم اول تبریزه، تیم دوم تبریز، رده سوم هم تیم تبریز. Yaşasın Azərbaycan, yaşasın maşın, yaşasın traktör, yaşasın gösteriş, yaşasın bu millet.